ریڈیو پاکستان تربت۔ ریکارڈنگ ریڈیو پاکستان تربت۔ دابرے سیاہیں زلفاں دل منی بیمار کتا۔ دابرے سیاہیں زلفاں دل منی بیمار کتا۔ کدہیں چماں خماریں تئی منا بیسار کتا۔ کدہیں چماں خماریں تئی منا بیسار کتا۔ دابرے سیاہیں زلفاں دل منی بیمار کتا۔ قبل برواشی پگیں پون چوٹلیں دنتان تئی۔ قبل برواشی پگیں پون چوٹلیں دنتان تئی۔ من گنوکاں چو مریدا ہوش منی تو گار کتا۔ من گنوکاں چو مریدا ہوش منی تو گار کتا۔ دابرے سیاہیں زلفاں دل منی دیوار کتا۔ ریکارڈنگ ریڈیو پاکستان تربت۔ چونکہ مرضی نہ تئی مہر مبا، چونکہ مرضی نہ تئی مہر مبا۔ نکچنا دو کمنی زار مبا، نکچنا دو کمنی زار مبا۔ چونکہ مرضی نہ تئی مہر مبا۔ مہر پہ انسان۔ ریکارڈنگ ریڈیو پاکستان تربت۔ مہر پہ انسان اے دنیا بہے، مہر پہ انسان اے دنیا بہے۔ کس چوشیں گنجا چہ بے بار مبا، کس چوشیں گنجا چہ بے بار مبا۔ نکچنا دو کمنی زار مبا۔ چو لوگ مدینہ تئی مہر مبا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تمیں گوشداروکاں، شما وش و جوڑ و دراہ و ڈڈ بات ئے، ہر جاہ و ہر کجا ات۔ شاہی تمیں گوشداروکاں، پہلی لوٹیں کہ مروچی دیوان ہم مئے گونڈیں، آئی شہار ہم کسانیں و مروچی من لیٹ ہم اتکگاں، بلے ما شمارا ہم وشنود کتا۔ اے دمانا صابر علی چاہسری ءِ توارا ریڈیو پاکستان تربت ءِ جندے ریکارڈنگ شمئے گوشانی ندر بوت۔ ہمے دابا صابر ءَ چہ پد ما شمارا خلیل ءِ توارا ہم اشکنائیں تو پدا اے گڈی توار کہ شما اشکنگا ات ئے، اے عارف بلوچ ءِ ریکارڈنگ ات سن 1986 ءَ۔ ریڈیو پاکستان تربت ءَ ریکارڈ بوتگ ات۔ مہداراں، مروچی 5 ستمبر 2022، 8 ربیع الاول ءِ ماہ انت، ہشتمی روچ انت ربیع الاول ءِ، و 1444 ہجری انت۔ اے دیوان ءَ پہ شما شنگ و تالان کنت، بلکنا پیش کنت۔ اے پروگرام ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ انت۔ گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت خالد سہیل بلوچ ءَ۔ گوں ما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ، مزنیں شنگکاری ءَ کہ مئے توار ءَ محمد الیاس شنگ و تالان کنوک انت، بلے محمد الیاس انوں اگاں تو منا اشکنگا ئے یا کجام کاپریٹرے کہ نشتہ آ مارا اشکنگا انت، بلے آواز گوشگا کہ مرچی جہل انت و ما ادا چے بلکنا چے گوشنے؟ آئی ءَ چے ما جہل کتا، آواز کم کتا، شما اودا چے ماڈولیشن بڑائینت کت کنے۔ بوت کت کن کہ ادے ماڈولیشن، زیادہ ماڈولیشن ءِ وجہ ءَ چے آواز جہل بوتا، پرچہ کہ مئے زنگ و شکایت گلیں گوشداروکانی اتکگ اتاں۔ جی ہو، دیوان چونکہ شارٹ انت، تو مارا یک کلوہے دیم داتا، ہمے روچ ءِ درگتا، بانکیں سنگینیں گوہار شمع مسکین ءَ۔ شمع مسکین نوشتہ کن کہ استاد، جی ہو، اے پنچ حرپے یک لبزے، اگاں ایشاں جتا جتا بکنے، گڑا ہر یک حرپے دگہ دگہ رنگے پیش داریت۔ چوش کہ الپ ءَ چہ اللہ، سین ءَ چہ ستا، تے ءَ چہ تحفہ، الپ ءَ چہ انسانیت، دال ءَ چہ دائم، و اللہ ستا کرزیت کہ آئی ءَ استاد ءِ تحفہ داتگ کہ آ بنی آدم ءَ انسانیت ءِ راہ ءَ بارت و استاد ہما ہستی انت کہ دائم ءَ برجاہ انت۔ بزاں استاد ءِ نام ہچبر گار نہ بیت۔ استاد ہما برزیں و محکمیں و ریدگیں کلات انت کہ آئی ءَ ہچ وڑیں طاقت دور دات و پروشت نہ کنت۔ مہناز گوشیت کہ شاعرے، من ہما انجیر ءِ پتن تاکیں کہ سر منی ہچ گوات ءَ نہ چنڈینتا۔ جیو، زہگ وہدے کہ 4 و 5 سال ءِ عمر ءَ کہ رسیتیں، حد ءَ کہ سر بیتیں، گڑا مات و پت وتی زہگ ءَ استاد ءِ حوالہ ءَ کنت۔ تو بزان و تئی کار بزان۔ مئے زہگ نوں تئی زہگ انت و ایشی ءِ تعلیم دیگ تئی سرا پرز انت۔ گڑا استاد وتی پرز ءَ گوں دلجمی ءَ سرجم کنت انت۔ بزاں آ زہگ ءَ وانینیت و مزن و لائق جوڑ کنت انت۔ 5 سال ءَ بگر داں 20 و 30 سال ءَ آ ہمے استاد ءِ گورا وانیت انت و آ زہگ ڈاکٹر، پائلٹ، وکیل، انجینئر یا دگہ مزنیں آفیسرے جوڑ بیت انت و چپراسی ءَ بگر تا صدر و وزیر ءَ درا درست ہمے برکت ءَ اے جاگہ ءَ رستگ انت۔ اگاں مرچی استاد کہ مہ بوتیں، گڑا اے دگنیا سیاہ تہاریں شپ ءِ ڈولا بوتگ ءَ، بلے استاد ءِ برکت انت کہ کلیں دگنیا چو روچ ءَ روژنا انت۔ اگاں مرچی مہلونک ماہ ءِ سرا انت و کئی برکت انت؟ ہمے استاد ءِ برکت انت۔ اگاں تو یک کسانیں سنگے برزا دور بہ دیئے، آ ہمے دمان ءَ بنا کپیت انت۔ بلے بچار بالی گراب ءَ کہ ہزاراں فٹ بزاں بال انت برزا شتا و کئی عقل ءِ کار انت؟ ہمے استاد ءِ عقل ءِ کار انت۔ و ہمے اگاں یک کسانیں سنگے تو آپ ءِ تہا دور بہ دیئے، آ ہما دمان ءَ بکیت انت۔ بلے بچار اے پراہ و شاہگانیں دریا ءِ چولانی تہا ہزاراں من، ٹن، میل و لانچ چو سربرا ترپلاں۔ چو سرا ترپلاں۔ او ایشانی تہا 300 یا 400 مردم ءَ گیش مردم ہم سوار بیت انت، بلکنا بالی پٹ ہم ہمے بلاہیں لانچانی سربرا ہستاں۔ اے درائیں کمال استاد ئیگیں۔ استاد ءِ گورا ابید قلم و عقلا ابید دگہ ہچ نیستیں۔ منی ہیالاں اگاں دگنیا ءِ تہا قابل احترام ہستی ہستیں، گڑا آ استاد انت، چیا کہ ابید استادا اے دگنیا چو دوزہ ءِ آس ءِ وڑا مردمارا سوچان کنت۔ بلے ہمے دمانا ہمے استاد ءِ عقل ءِ کار انت کہ اے آئیا دگنیا چو بہشت ءَ سمبہینتگ و دعا انت کہ تاں جہان ہست انت استاد زندگ و سلامت باتاں، آمین بات۔ جی ہو، مرچی منا ہم گتا پشانکا پشپش کنگاں، برداشت بکنے و شمئے ٹیلیفون ہم کاہنت، ما ہنا ہوار کنیں۔ شمئے کلوہ ہم وانیں کہ پرچہ کہ دیوان گونڈ انت و بازیں مئے گلیں گوشداروکانی زنگ و شکایت ہمیش انت کہ مئے دل چہ ریڈیو چہ پرشتا، شمئے دل ءِ پرشگ ءِ سبب ما نزاناں چی انت و شما اے گپانی جنگ ءَ ہم تیار نہ و باید اش انت کہ وتی گپاں بہ جنئے تچکے دانکہ ما ہما وڑا بہ کنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، انور بلوچ، ہیرونک ءَ گپاں۔ جی، انور بلوچ، زکیں روچا مئے دوست و دوزواہیں گوشداروکے۔ انو آواز صاف ریڈیو ءِ؟ آواز جی صاف شر، بلے مسئلہ زینٹ کم خرابتریں، جلتریں زینٹ بتا چار۔ اچھا، آواز جہل ہیں۔ کمکے خالد برزی بکن، بارے نو چون ہیں؟ نو شر بوتی۔ جی، جی، نو شر بوتا، شر۔ زی مئے سنگتے نثار میجر جتوئی صاحبہ کسے میسج دیم داتا کہ مرچی ریڈیو پاکستان تربت ءِ، مرچا ریڈیو پاکستان تربت ءِ آر جے آں چی دل پرشتا و مئے دل پرشتا و مرچاں مئے دل نہ گوشیت کہ شمئے مراگشاں میسج بکاں۔ مرچاں شما آ پیسریگیں آر جے نہ ئے و بازیں گوشداروکیں ریڈیو تربت ءِ دلپروش کتگ انت و مراگشاں بہر ہم نہ زورگاں۔ ہم من فون ہم کت پرسنلی، بلے منی فون ءَ کہ استیں بزی دات و یک برے ہلو ءَ کت، من کہ وتی نام ءَ را گپت، گڑا منی ٹیلیفونی ہم کٹ کت، پدا من رندا میسج کت، رندا منا میسج کت کہ فون مجن مئے سرا، مئے دل سک باز پرشتا۔ باز افسوس بوت منا کہ مئے یہ گلیں گوشداروکے کہ مئے فون ءِ گرگ ءَ تیار نہ ایں۔ او وجہ چے ایں، سبب چے ایں، ایشی ءَ من نزاناں۔ تو کمکے مارا گوشت کت کنے، گائیڈ لائن دات کت کنے؟ جی سر، ما اگر بچاراں ہر انسان وتی یک سوچے، وتی ہما سوچگ ءِ وتی طریقہ ءَ۔ ما بچاراں اے ریڈیو تربت بنتا دنگر روچ مروچی وڑ وڑیں گوشدارگ بوتگاں، مزن نامیں گوشدارگ بوتگاں، فون کتا، میسج کتا، تو مروچی شریں وڑے ءَ گرگ بی۔ و منی جند، منی دل گوشی کہ پروگرام انت کہ ہچ وڑیں کمی نیست، ہچ وڑیں کمی۔ شمئے ریڈیو کمپیئرانی بدل تو ریڈیو تو بھائی مروچی ما دیوان ءَ تو شریں گپے جت کناں، مئے تو سک باز سوچ اتکا۔ آنی ءَ دو دل ءَ دیم داتا و دل توکا چہ کپاں۔ او گوشی کہ مرچی من میسج 1:30 ءَ راہ داتا، انگت ءَ وانگ مہ بی، یا گلہ ئے کتگے۔ جی سر، من ناصر ءَ پروگرام دی وجہ اتکا 12 بجہ ناصر 5 بجہ سر بوتا نا۔ جی، جی۔ جی، جی۔ جی، جی، ٹھیک ہے، ٹھیک ہے۔ لک منت ترا آہگے گوما جوڑگے و دیوان تہا بہر زورگے۔ انور جان، وتی ہیالداری ءَ بکن۔ جی۔ ما وتی گلیں گوشداروکاں اے گپا گوشگ لوٹیں کہ مئے ریڈیو پاکستان تربت ءِ مراگش شمئے واسطہ ہاں۔ شما کہ دلپروش بے، وتی دلپروشی ءَ گوشے درشان بہ کنے، پدا گپے جنگ ءَ تیار نہ بے، گڑا چو مردم مانگیشی، مردم نزان وجہ چی ہیں، سبب چی ہیں، وتی دل ءَ صاف بہ کنے۔ او اے نہیں کہ ریڈیو یکے واسطہ خاص ہیں، ریڈیو درستانی واسطہ ہیں۔ او ظاہر کتا یک روچے منا چدو پیسر ہم منا فون کتگا حافظ ساجدہ کہ مئے دل پرشتا، تئی پروگرام ءَ چی و جلیل پروگرام ءَ چی، ما تہنا باکرے پروگرام ءَ گوشداراں۔ ٹھیک ہے، باکرے کا گوشدارے، مارا یلہ کنے، ویل کنے، بلے شما وتی وجہ ءَ بگوشے، وجہ چی ہیں، سبب چی ہیں، من سرپد نہ بی۔ اگاں شمئے ٹیلیفون گرگ نہ بوتا، ما شمئے ٹیلیفون نہ گتا، ما معذرت لوٹیں، اور شما ٹیلیفون ہم مارا کت کنے۔ اگاں نہ شما گوشے من نہ کنے، آ ہوں شمئے کیف ہیں، شمئے وتی مرضی ہیں، شما ریڈیو بند کنے یا پچ کنے، و بہرحال وتی گپاں تچکی ءَ بجنے دانکہ ما پوہ سرپد بہ بیں۔ شما مئے گوما انٹریکشن نہ کتا۔ حافظ ساجد انت کہ ناراض انت تو پدا مہم چلائینگا، اے غلطیں گپے بی، اے ردیں گپے بی، اے ڈولیں مہم مچلائین۔ ترا اگہ ذاتی یک ذاتیاتی ہستیں گڑا ذاتیات بکن، بلکنا ریڈیو ءِ توکا اے چیزانا مکن، اے رواجا، اے ٹرینڈا مزور۔ اے ہمیں نااتفاقی مئے بلوچ ءِ توکا کہ ما ہچبر یکی دومی ءِ گوما گوشدارگا تیار، دومی ءَ را گوشگا بے تیار نہ۔ ما وت سرا وت سونٹ برزیں، ما بلاہیں مردمے اوں۔ من تئی فون ءَ نگیری، ما پلانا ڈمکانا۔ خیر، جی، شما ٹیلیفون کٹ بوت تو شما جہد کنے، مارا ٹیلیفون ہم کت کنے، تچکا تچک و اے نہیں کہ ما باقی گوما کہ تو منا گوش ندارے، منی ریڈیو نہ چلی، ریڈیو چلی، ریڈیو گوشداروک لکھانی حساب، ہزارانی حساب ہستاں، و بلے بہرحال وتی گپاں شریں وڑیا بجنے تا بہتر بی۔ جی، السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت۔ جی، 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 منی واجہ کئے چہ کجا چے؟ واجہ تئی کستر ماسٹر بخش چہ کوش بلیدہ، مرچی زیبل ءِ آواز کم ایں۔ آواز کم ایں، ہاں۔ نوں، نوں صاف ایں، صاف ایں، نوں صاف بو۔ میار، واجہ دلا میار، معاشرہ توکا، سوسائٹی توکا، واجہ دلا میار۔ نا، جیڑگ پرمائی نا کہ نا، نا، نا۔ جی۔ نا، مجیڑ، مجیڑ۔ جی، جی، بالکل ما نجیڑ۔ بدا مئے گوما اے ڈولیں حرکت سکنات کناں، باز بیتے۔ دریا بو، دریا بو، دریا بو، وڑ وڑیں لانچ، لانچ دریا توکا بی، جی، دریا توکا بی۔ جی، جی، بالکل۔ لانچ توکا، دریا توکا شریں لانچ بی، حرابیں لانچ بی، ترا برداشت کنگی، تو یک استادے، مرچی پرچہ کہ استادانی روچ ہے۔ جی۔ برداشت کنگ، استاد جی، جی۔ مانا کہ استادے تو، ہر کوئی مردم اے وڑیں معاشرے توکا بیت ہیں۔ جی، جی، تئی آہگ ء گوں ما ہمراہداری کنگ ء تسلا دیگ ء گوں دل ء جہلانکاں منت واراں ماسٹر نور بخش کہ وت یک استادے، استادانی روچیں۔ شاہ فیصل چہ گورکوپ ء چہ کلوہ اتکا گوشگ ء انت کہ مروچی ہر ہما مردم سوبمند انت کہ آ استاد ء بدولت انت و وتی استاد ء وامدار انت۔ و بانک نازش گوشگ ء انت کہ استاد یک موٹیویشن دیگ ء واستہ بیتیں، آ استاد کہ استیں اے یک جوانیں چیزے۔ لک منتوار۔ وش کوشیں پروم ء چہ مارا دراج بریں پیغام خدا رحم کریم ء اتکا، دیوان ء دوست دارگ گوش دارگ ء ایں اور گوشگ ء ایں کہ قدیر جان، جی، با پمیشکا وانگ نہ بوگ ء ایں۔ او آہگ ء گوں ہمراہداری کنگ ء گوں دل ء جہلانکاں منتوار۔ بانک بانی تئی ہم لک منتوار، کلانی منتوار۔ ایاز حسرت سلام دیگ ء، لالا قدیر چون ئے تو، وش و جوڑ بات ئے۔ اقرا منی برازت تو ہم اتکگ ئے۔ وہد بوتا ہست گوشداریں سیمینار ء، اللہ ء باہوٹ بات ئے۔ جی، دگہ یک کلوہے اتکا، ما اجازت لوٹے، بلے گوشیں کہ سلام سر، من سمی حسن چہ بلیدہ ء چہ، تو منی میسج نہ ونتا، تئی میسج ونتا۔